تاريخي قومي وجود جو انڪار ڪري پاڪستاني قوم ڪري ڇڏيائون. نه صرف اهو پر جيڪي به زميني ذخيرا هيا اهي سڀ پنجاب جي حوالي ڪيائون. پنجاب ايترو ته مڪار، چالاڪ، چالباز ۽ حرامي رهيو آ، جن پنهنجي محسنن کي به معاف ناهي ڪيو، جن کي استعمال ڪيائون، انهن جا ئي ويري ٿيا. قائداعظم محمد علي جناح، قائداعظم ته نه چئونس، محمد علي جناح، جنهن پاڪستان ٺاهڻ ۾ پنهنجو ڪردار به ادا ڪيو، انهي کي استعمال به ڪيائون. جڏهن پاڪستان ٺهيو ته ان محمد علي جناح جو جيڪو حشر ڪيائون، اهو به تاريخ ۾ اڄ لکيو پيو آهي.